جيوبك. اخوي ماكو عصير بيبسي في اهل امك. اه يا راسي. حبي سؤال، هسه اللي يحبك شلون؟ هسه بس قولي اللي يحبك شلون؟ إيه، هسه والله. ماني فاهمة. يعني مثلا واحد يحبك، يريد يحبك حب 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 حب. يبقى يسوي هيك. شلون؟ يضل يسوي يصطاد السمك. يا بني اصطاد السمك. اشتردين اشتردين اشتردين، شو اجيب لك؟ أريد أروح عند ذيك التركي المشهور، شو اسمه اللي الطباخ المشهور، مش حق بوراك. الصول، بوراك مو حق. او ذيك البوراك، على من البوراك؟ قلت هاي بالشقه قليت لك باذنجان وطماطم. لا ما بدي، شكرا. ما اقلب غير اختي. لا بعملها باذنجان وطماطم، بسويها لحالي. يوميا البوراك. يوميا بوراك، ما نغير شوي بوراك على مطعم سريع يعني. الاغنيه. اسمع، في مطاعم عراقية في تركيا؟ انا؟ لا، في تركيا في مطاعم عراقية. بمطاعم عراقيه، دولمه، تحبين الدولمه الباكي؟ والله ما في هنا الدولمة، أكلتها من كنت في دبي، لما رحت دبي أكلتها مرة واحدة، كثير حلوة. بعدها هنا في اليابان ما في غير اللحم الني، يعني السوشي، السمك الني. نحن ما بنشويه السمك، بناكله ني زي ما يخرج من بطن أمه بناكله. حبي اكو هناك يمكم قولي لي. اذا اكو وحده شبهك قولي لي. شبه كثير، بروسيا أكثر. اريد مثلك كلش هيك نفس الجمال. في مثلي. انا الزوج لك وحده رجلك. تحب حرام خطية. لا لا شوف، محضرة شنطتي عشان شوف تربيل تربيل تربيل. سمع يقول لي سمع سمع طرابيل، قل له ام داك طرابيل، قل له ام داك ام دا بيض الطماطم اللي جاي تعزمها بالشقه، ولا تقول لها اوديك المطعم ارقى مطعم، والنوب بدربك وديها للشقه وشربوا النرجيله وهاي. لا بالمطعم نرجيله ليش؟ لا حبي جاي اقنعها راح تتطلق واجيبها هنا واكلها كلها عند بوراك وزيني عفر وارجع على الدراجه بدون بريك. وبعدين حلوه وارجعها على فلافل الله وكيلك وهي تخرب مو حلوه. لا تبكي لا تبكي، خلاص بناكل عند المطعم اللي جنب بوراك، مطعم اللي جنب بوراك. المرسيدس اكو منها هواي مرسيدس، انت ليش بس وحده؟ لا انا مو مرسيدس، انا فراري. حق صدق عندي سياره هديها لك، عندي مرسيدس الك من عندي الك حبيبتي. يلا ارمي لي المفتاح الحين. ها؟ ارسلي المفتاح بال DHL الحين، مفتاح السيارة. 07 المفتاح مال من؟ مال السيارة؟ ايه ولا هي تشتغل بالجوال؟ حبي تعي هنا بالحقيقة تسوقيها تاخذيها الك بعد ما اريدها. okay باجي هناك واسوقها انا. وين المفتاح؟ وريني المفتاح. رجلك شنو فيلمي؟ ها؟ رجلك زوجك. بيه تحبينه؟ أكيد. الله يوفقكم وأشاق وياك، كل كلمة أحكيها أشاق وياك ولا أحط عيني عليك وكلها كذب، بس هيك جمالك بالعافية على رجلك. شلون يشبقك؟ نعلى على والديه، شلون يشبقك؟ احترق أبو عشيرته. الله أنا فهمت ربع الكلام والباقي. حبي ترى ما بيها شيء، انا احب المطلقات يعني عادي. اذا ما ترجدك انا حاجزك. Okay. Okay، والله دج، والله موتي. لا خلاص بطلت، لا. لا. أنا الله الله يخلي زوجك، والله يطول عمره، والله يخلي زوجك. أنا يطول عمري أنا. انت الله مو يطول عمرك، اصلا الله ما يموتك مدى الحياة. ليش كده وقاعدة أشوف الناس الوحشة طول حياتي؟ انا عايش عمري لاجلك، حتى يلا. ضل اليوم ازعلك، انا حاير وين اضمك، انت طيري صعبة غيري اللي فهمك، لا ابو زوجك. اسمع، نسيتني شو أقول. هذاك اليوم أنا حضرت بيضات، البيض، قلت لي بنعمل مقلب، سويت أنا. تعاي تعاي، احنا مو عندنا تحدي مال بيض؟ لا عاد مو الحين، هذاك اليوم كان، يا الله الحين. ايه. ليش؟ به. بس Okay، على شرط. Okay، انا قوية ما اتراجع. انت تجيب بيضة وانا اجيب بيضة وبنلعب تحدي، والخاسر مش هنا يكسرها هنا في فمه. يلا بس شربيها. لا ما نشربها عاد. يلا عندك بيض؟ عندنا بيض؟ ما عندنا بيض، عندنا كاكاو. اجيب كاكاو اذا اخسر اكله. حلوة هذه. انا بقى خلص انا اجيب شوكولاتة اذا اخسر اكله. لا عاد عندكم بيض، عندكم والله عندكم. لا باع شامات ضاج الولد خطية اللي خابرنا، ضاج قال bye. ليش؟ يضوج حقه يضوج، انا هم ضايج ترى، يعني انت جمالك طبيعي. حرام حرام، لا تضوج. امي جاي تباوع هسه منقلها مرة ما عندها ذوق بالنسوان. لا امك جاية تباوع، خلاص الله يحفظها ان شاء الله، هي الحين بتجيب لك احلى بنت. اريدها تشبه ماما. اسمع، بنجيب حتى البيضة الحين. هاي عادي. بنجيب البيضة. اسمعني تربيل، بنجيب البيضة ولا؟ ما عندنا بيض والله. عاد هيك بصراحة. Okay بجيبها انا، يلا. انت روح جيب البيضة وتعالي، راح اسألك 3 اسئلة، اذا جاوبتيهن انت باكر اطق روح ببيضة قدام المتابعين والله بالقرآن. Okay. قول والله. بالقرآن. Okay لحظة استنى خلينا نجيب البيضة. دقيقة. يا اخي ماكو هيك بنية محبوبة، بس شنو هسه؟ الحلو بيها تحب رجلها. تراها احلى. انت لابس اردان، ايش دعوه؟ بس انا لابس نص اردان. ليش لابس اردان؟ اردان ليش لابسه قمصله؟ لبسي نص. برد برد. يلا اسالك. يس يلا، انا بعرف راح يتشمتون فيني ويحبوني ناكل البيضه. راح اسالك 4 اسئله. راح اسالك. لا لا لا، قول لا، قول 3 اسئله. لا وهذا اول سؤال، راح اسالك 4 اسئله. السؤال الاول اسالك 4 اسئله، هن 3 اسئله بس. السؤال الاول راح اسالك 4 اسئله تجاوبين غلط. Okay. انت شو اسمك؟ هيفا. هاي عمتي بايزه طقيني بيضه. اسمك انتي؟ هيفاء. هذا ثاني واحد، ثاني سؤال. okay. لا لا، هذا الاول. شو اسمك هيفا؟ الاول هذا. ايش فيه الاول يبدا باثنين يا اخي؟ لا، راح اعوده من هسه. انت شو اسمك؟ ماريا. ماريا. وين عايشه؟ بتركيا. تعرف كان ما العب بعد، ما العب. كم سؤال هسه صار؟ 3. خسرت. بسك عاد. جاوب غلط، لا جاوبت صح. لا عاد هيك غشة، والله غشة، بنعيدها. حرام عليك، ما أحب آكل هذا والله. بنعيد. يلا بن. okay. إيه. okay. روح ابوي، ما بدي اطقك البيض. راح اسالك، كل ما اقول لك لا هاي تعرفها، ها لا تقولين اي ولا لا. okay. okay، يلا نبدي. كم مرة؟ كم مرة؟ 3 مرات؟ 4 مرات؟ لا لا، ما لك غراض بالاربع مرات 3 مرات، هاي اسئله. لا تسأل يعني للصبح. لا تقولين اي ولا لا. okay. ها نلعب؟ ليش قلتي ايه؟ مو قلت ليه ليه عاد ليه؟ ترى هواي جاي تخسرين. فرصة ثالثة والله. فرصة ثالثة، فرصة ثالثة. الثالثة إذا ما طق. روحك ببيضة انت خاسرة. إيه هاي. يلا اذا ما طقين روحك بيضة انت خاسرة. هذا السؤال الثالث. طير. يلا طقي روحك ببيضة. هي. ما خسرت انا عشان تقولي خسرتي، بدون بدل اللعب. خسرتي مرتين. لا عاد لازم انت اللي تخسر عشان بكره تطق نفسك ببيضه وتصورها. القرآن اطق نفسي ببيضه. okay، الحين بطقنا، مش اطق نفسي، بحطها بضمي يعني. استغفر الله يا ربي. هيسل ممكن نعيد، ممكن نعيد. اوه خيت. بالعيد. ليش؟ يا اخي احسها انها فيها فلوس. شنو فيها كتكوت؟ ايه ايه خلي بنعيد. okay. لا. خيت. لا بنعيد هيك انتي تحايل. okay راح نعطيك حزوره. حزوره انا ما بفهم. جسر ما بفهم بالحزوره، ما بفهم. باعي او باعي. جسر باع باعي. جسر باعي باع باعي باع. زين قولي خرف. قولي خرفان. خرفان. صخلة. شو؟ صخلة. صخلة. باعي. جسر. باع. من هنا أسد ومن هنا نمر. okay. من شو؟ أسد و من هنا جسر نمر. وبالنص مطي وجوا شط. المطي وين يروح؟ شو المطي؟ حمار. حمار بالنص منا اسد ومنا نمر. ايه. وهو وجوا شط. شط شو؟ البحر. اه okay. الحمار وين يروح؟ منا اسد ومنا نمر، جوا بحر، وين يروح الحمار؟ الحمار يروح عند البحر ويعوض. الحمار يقول هي هاي فكرة المطي. طبعا انت حمار، هاي فكرة الحمار. okay، بنعيد اللعبة، الله يخليك لا تحايل، لا تحايل، والله ريحتها نتنة، شكلها نازلة من بطن أمها الحين. بطن امها. الضيف. حتى ان انت تخسرين انا اطق روحي ببيضه. قول والله. يا بذا تخسرين هسه اطق روحي ببيضه. يلا okay نلعب، وربي العظيم راح اخسر عمدا. الا اطق روحي ببيضه. okay. هسه هذا شنو؟ مي. ربحتي، ما اطق روحي ببيضه. يعني شو انا اللي باكل البيضه؟ انت فزتي، ما اطق روحي ببيضه. يعني شو باكلها هذه ولا شو؟ وش اسوي فيها انا؟ كم مرة أوقف البطل وتطقين روحك؟ إيه؟ بدي أرجع. كم مرة أوقف؟ كم مرة توقف البطل؟ okay يلا سويها قدامي، اقلب الكاميرا، وإذا وقفته 3 مرات البطل أو بعضها بفمي هذه. انطيني 10 مرات مثلا، وقف 2 و5. لا لا مو 10. بس من تعطيني، لا من تعطيني 10 اوقفه 5 لو 6، هيج قولي لي ايش قد 6 لو 5 اوقفه 10 مرات. 6. 6؟ اي لا تغش عاد، وريني عشان اشوف. هاي جاي تشوفين. 2 1. okay. 3 2. 4 2. 5 3. 6 4. 7 5. 8 6. بس خلاص شكلي طقيت انا البيضة. شكلي طقيت انا البيضة. يلا طقي روحك بيضة. يلا بس مو يطيح على، مو يطيح هنا. okay. لا يطيح على ملعب. خيت. okay يلا. لا اجي عليك الصبح يرحلوك من البيت بكره ان شاء الله وتشيل الشنطه الثانيه. الله لا ينطيك مو متاج. ما كذابة والله. مش كذابة هذه شو؟ اخ شربيها؟ عضي الاصفر شيليه وعضي لين ما سويت. عضي بس عضي. ليش عاد خيب؟ روح فرش اسنانك وتعاي. اي هاي حطيها، دخليها وعضيها. عضيها. لا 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 مش هيك. باعوا مو قلت لكم تكذب علينا؟ باي okay الله يهديك. تفرتت. تفرتت، شو اسوي لها؟ خلاص يلا عافية عافية. عافية عافية عافية، هلا هلا هلا، عافية عافية عافية. طلعها. عاشوا غسله خطير في فنفا. يا رب يطردوك من البيت ان شاء الله بكره. ليش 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 ليش؟ ها؟ نقعد عقال ما يطردونا. وينك؟ لو انا فاتح بث احسن، لو انا فاتح بث احسن، بس انا محظور. محظور؟ قول ايه والله ما ادري كيف يصير حظر، ليش كيف يصير هذا؟ محظور. سويت انا قد التحدي ولا بدون ما تكذب عاد؟ بدون كذب قد التحدي انا ولا؟ ايه انت هسه بدون. okay الحين انا اللي بلعب معاك. يلا لعبي معاي بس ما عندنا بيت. ثواني الحين okay تيشو حبان اريد انام، نعست. يلا لا لا وربي لا تنعس الحين، اقول لك اقسم بربي لا تنعس الحين، فاهم ولا لا؟ وكلتني البيضة، ما في نعس الا ما تلعب. هذه okay، انت تختار في اي يد، هنا ولا هنا؟ okay. لا سؤال، شو؟ سأليني اسئلة. انت بتختار في اي يد، okay ولا ما اسئلة هنا؟ لا اسئلة احسن. لا انا بدي العب معك هذه. زين اذا هذا، اذا انا قلت لك مثل بهاي ايدك وتطلع صحيحه تعطيني بو هذا شنو؟ هم بوسه بيضة. هم بيضة، خلص البيض. لا لا كافي من بيض، ما عندنا بيض. okay لا هذا تحدي لبكرة، انت اذا خسرت بكره بيجي صاحبك اللي بجنبك okay ويصورك، هو بيضربك بالبيضه لهنا وتنزل عليك هنا. زين بيطقك بالبيضه هنا، مو هنا، بدي اياها هنا وتبقى هيك وتنزل عليك هيك. ليش ما نلعب بكره؟ لا لا ما نلعبها اليوم، انا نلعبها وبكره نعيد نلعبها. يلا بكره نلعب على شيء ثاني اقوى من البيضة. يلا شوف. okay كم مرة؟ مرة واحدة؟ مرة واحدة ايه. okay. okay ايش قد خاله؟ واحدة؟ والله بس واحدة؟ والله بس واحدة. قسما بربك؟ قصدك يعني نغش ثنتين؟ اذا ثنتين يعني بنتي بتربح، كيف يعني؟ يلا سوي هيك. لا هيك وحده رفعيها وحده نزليها. هيك سوي هيك. نسيم حميد. يلا يعني ما راح تختار انت ولا شو؟ بتلعب بوكس؟ شنو شبيك جاهل؟ اختار. انت طفله؟ قاعدة نستنى فيك. روح روح بابا، روح روح فتح يدك شوف الضي. يلا قول اي يد، هذه ولا هذه؟ ما العب ما العب. شفت كيف؟ والله إنك خواف، خايف من البلا. المهم أنت طلعت خواف، خلاص بعد ما لعب معك تحدي، خلاص. حبيبتي انا سالتك لو مجاوبه علي كان طقيت روحي بيضة. ستي كاظه ذني اثنين يسوي لي هيك مثلا شنو؟ okay، بسألك سؤال. انا جبان هيك يسوون علي؟ بعطيك حزورة، يلا استنى. ها حلو. ثواني ثواني، لأني ما بعرف الحزورة فما طلعها من هنا. احنا لا نطب على الجوجل فضيعة تصير. نطب على الجوجل. ام فهيد تعارك وياها خاص. حبي ليش تتعارك وياها؟ هي موجودة ام فهيد؟ ما هو شو الشيء اللي ناكله منه ولا ناكله؟ شنو؟ ايش الشيء اللي ناكل منه؟ قاعد تغش انت، غشاش وربي لا العب معك خلاص. وما قال لي بيه، بس هذا سهل اعرفه، اعطيني غيره بس لا تقول لي العباس عليك، هذا سهل. ايش الشيء اللي يصير قدامك وما تراه؟ يصير قدامي وما اشوفه. انت ليش تخليني اطقك ب50 بيضه؟ هذا كل انا قايلهن بالبث وسهلات، اريد شيء صعب. قول والله شكلك انت ما بتعرف، بس قاعده تقول لي بعرف. والله شكلك ما بتعرف، قاعد تغش فيا. وي ما اريد شيء صعب، صعب كون صعب كلش. okay، ما هو الشيء الذي لا يمشي الا بالضرب؟ هذا صدق صعب. زين اذا حله شو يصير؟ هيا رد يلا بس حلو انت. حب البسمار. شو؟ مسمار. غلط. شنو غلط؟ ما يمشي الا بالضرب. الحمار. يعني عرفتك؟ الحمار الوحيد اللي يمشي بالضرب بس. والحمار بدون ضرب يمشي، بني آدم بس أنا حبيته. خلاص بسألك سؤالين تو، أنت بنلعب هذيك اللعبة. ضيفوها ضيفوها ستوريات تخبط. اسمع، بكرة بنلعب، قلت بكرة الحين بنلعب اللعبة اللي هي لعبتها معاي، لا تقول لا إيه لا لا. باهي؟ ها؟